بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان مظہر فریدی بودلہ تہاݙی خدمت وچ حاضر ہاں اور تساں ݙیہدے پیو سرائیکی جھوک ٹی وی۔ سرائیکی جھوک ٹی وی دے پروگرام یاراں نال بہاراں وچ اڄ ساݙے نال ساݙے وسیب دا ہک ٻہوں وݙا ناں، ٻہوں وݙا حوالہ، سرائیکی ادب دا ٻہوں وݙا ناں، استاد الشعراء ریاض حسین ارم صاحب موجود ہن۔ اور ساݙی خوش بختی ہے، خوش قسمتی ہے کہ انہاں اپݨے قیمتی وقت نال ساکوں نوازیا۔ السلام علیکم سئیں، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ بیٹے، تہاݙی مہربانی ہے، تساں مینوں اپݨے قیمتی وقت چوں، بڑے عرصے بعد ملاقات ہی ہوئی تے تہانوں ساݙے نال ملݨ دا، ٻہݨ دا، اللہ تعالیٰ نے ہک تحفہ عطا کیتا ہے۔ اللہ پاک سلامت رکھے۔ ساݙے واسطے خوش قسمتی ہے کہ کافی عرصے دا تھکیڑا ہئی، نکھیڑے دا تھکیڑا جیکوں آہدے ہیں، او اڄ تھکیڑا لہہ ڳیا۔ ٻہوں خوشی محسوس تھیندی پئی اتنے عرصے بعد تہاکوں مل کے۔ اور اللہ پاک تہاݙا سایہ سرائیکی ادب تے قائم رکھے، ساݙے سراں تے قائم رکھے۔ اور اساں تہاݙی سرپرستی اچ سرائیکی ادب دی خدمت کریندے رہوں۔ ریاض ارم صاحب، سب توں پہلے ساݙے ناظرین کوں اے ݙسیسو کہ تساں سرائیکی قلم چاوݨ دا جیڑھا کامیاب آہر کیتا، او کیڑھے سن توں سٹارٹ کیتا تساں؟ اصل بیٹے، میں اپݨے سٹوڈنٹ لائف، ماشاءاللہ۔ تقریباً 9ویں توں نا، مینوں نا او شعر پڑھݨ دا بڑا شوق ہے۔ ماشاءاللہ۔ علامہ اقبال، ماشاءاللہ۔ مرزا تقی میر، میر تقی میر، مرزا غالب، واہ واہ۔ یعنی بڑے شعراء دا۔ اچھا، میرے بھی دل وچ حسرت ہے کہ یعنی نا او ہوئی کہ میں بھی کوشش کراں شاید۔ او ہک خواب، جیویں خواب ہک آندا ہے۔ صحیح، یعنی اس انداز وچ۔ پھر میں خواجہ صاحب نوں پڑھیا تے انہاں دی کافی او ریڈیو توں سݨیا نا، تے مینوں اتنا سرور تے مزہ آیا نا۔ خواجہ غلام فرید۔ خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ۔ ماشاءاللہ۔ میں کہیا یار، اے ساݙے عظیم پیشوا، رہنما ہن، بالکل، بالکل۔ اچھا، انہاں دے کلام نا ہک نہ ہک کیفیت دی ہک اتاری دل تے ذہن تے۔ پر کوشش کیتی، پھر میں فرسٹ ایئر وچ آ کے نا، ماشاءاللہ۔ میں استاد الشعراء حضرت ڈاکٹر بیدار حیدری مرحوم، ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہاں دی سرپرستی چ آیا تے میں سب توں پہلے اردو سٹارٹ لیا۔ سب توں پہلے جیڑھے میرے شعر ہے نا، میں او نعت، حمد نعت توں شروع۔ ماشاءاللہ، سوہݨی ڳالھ ہے۔ او ہے کہ اپݨا نبی مصطفیٰ پیشوا ہیں ہمارے۔ واہ۔ نبی مصطفیٰ پیشوا ہیں ہمارے، کہ جھکتے ہیں جن کو فلک کے ستارے۔ سبحان اللہ۔ یعنی اس حمد و نعت توں میں شروع کیتا۔ اگر آکھسو تو میں تہانوں او مطلب جی، بسم اللہ، بسم اللہ کرو، بسم اللہ۔ کہ اللہ سائیاں تیرے بندے ہیں، کر ساݙیاں معاف خطاواں نوں۔ آہا۔ کمزور، نحیف تے بے کس ہیں، ساݙے سر توں ٹال بلاواں۔ واہ، واہ، واہ۔ اساں جو کجھ ہیں بس تیرے ہیں، نہ ساݙے ویکھ گناہواں نوں۔ ربا بخشیں صدقے آل نبی، میں ارم جئے گمناواں۔ گمناواں۔ بس اتنا میں پہلے اردو، او غزلاں میں استاد محترم کول آیا، باقاعدہ شاگردی اختیار کیتی۔ تے اردو چ میں کچھ شعر ماشاءاللہ۔ لکھدا رہ ڳیا۔ او میرا اخباراں چ چھپدا رہیا مطلب۔ لیکن نہ، اوہدے نال نال میں جیڑھا او خواجہ صاحب دا کلام، بابا بلھے شاہ دا، اپݨا حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ۔ ماشاءاللہ۔ او میں اس سرائیکی والے پاسے آ ڳیا۔ صحیح۔ پھر سرائیکی دے وچ میں نا گیت لکھݨے شروع کر ݙتے، ݙوہڑے لکھݨے شروع کر ݙتے، تے اس طرح غزل، پھر او، یعنی ہر صنف وچ میں اپݨی طبع آزمائی کیتی، الحمدللہ۔ لیکن اڄ بھی میں اے نہیں آکھ سڳدا کہ مکمل شاعر ہاں۔ صرف میرے تے اے اعزاز حاصل ہے کہ میں استاد محترم ڈاکٹر بیدل حیدری مرحوم دا شاگرد ہاں، ہک ادنیٰ جیہا شاگرد ہاں۔ دوسرا اعزاز حاصل ہے کہ میں حضرت غلام محمد میتلا سرکار دا دست بیعہ ہاں، مرشد پاک ہے۔ ٻہوں ناں دا اے، مینوں نہیں پتہ میں کیا لکھݨا ہے، کیا نہیں۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت ڳالھیں تساں کریندے پئے ہو۔ اور اے سن کیڑھا ہا جݙاں تساں فرسٹ ایئر توں اے سٹارٹ کیتا؟ سن 77 میں، 76 میں گورنمنٹ ڈگری کالج داخلہ لیا۔ صحیح۔ تے اتھوں میں مطلب فرسٹ ایئر سٹارٹ شروع کیتا۔ مطلب کہ ادھی صدی دے قریب تساں سرائیکی ادب کوں زندگی ݙتی پئے ہو۔ بس الحمدللہ، مینوں خوشی ہوندی کہ لکھݨ لکھݨ میں نہیں آندا، اے صرف میں جیڑھا اے تہاݙا سر ٹنگے ٹنگے لفظ، اے تہاݙے محسن، ساݙے مطلب اس سرائیکی دھرتی دے، اس وسیب دے جی، جی۔ محبت کرݨ والے ملن، جنہاں دی محبت نے سانوں اتھوں تک پہنچایا۔ اے تہاݙا ظرف ہے، تہاݙا بڑا پن ہے کہ تساں ادھی صدی سرائیکی ادب کوں ݙیوݨ دے باوجود اڄ وی اپݨے آپ کوں نامکمل سمجھدے ہو۔ ہک کامیاب شاعر دی جیڑھی عاجزی اور انکساری اور درویشی ہوندی ہے، او ایہو ہے۔ اللہ پاک تہاݙا سایہ ساݙے سراں تے قائم رکھے۔ تساں کیا ݙیہدے ہو کہ اڄ توں 20 سال پہلے جیڑھی سرائیکی شاعری تھیندی پئی ہے تے جیڑھی سرائیکی اڄ تھیندی پئی ہے، ایندے وچ تے اوں شاعری دے وچ کیا فرق سمجھدے ہو؟ پہلے شاعر جیڑھے نا جی، جی۔ جہاں تک میرا نظریہ ہے، جی۔ او یعنی باادب تے انہاں نے اگر مقام حاصل کیتا ہے تے او ادب تے احترام توں کیتا ہے۔ واہ۔ موجودہ دور دے وچ اگر کسے نے مقام حاصل کیتا ہے تے انہاں نے اس اپݨی صداقت، اس محبت، اس ادب توں ہی حاصل کیتا ہے۔ مطلب، اس ادب نوں فالو کیتا ہے۔ بلکہ اس دے وچ میری کتاب ہک آئی، اس وچ میں موازنہ کیتا ہے کہ پچھلی صدی دے شاگرداں تے اس صدی دے شاگرداں وچ کیا فرق ہے؟ او نیکسٹ ملاقات ہوندی، او بالکل سارے سوالاں جواباں نے۔ صحیح۔ اوہدے صرف فرق اے ہے کہ او لوگ من و منا والے ہن، عزت و احترام والے ہن۔ صحیح، صحیح۔ اور اللہ تے اللہ دے حبیب دا خوف دلے رکھݨا۔ واہ۔ موجودہ دور ہے، اے پیسے دا دور ہے۔ اے صرف پیسے دی خاطر نا انا ویچ ݙیندن، پیسے دی خاطر پتہ نہیں کی کوئی کر رہے ہیں۔ مطلب اے صرف پیسے دی جنگ ہے، جس نوعیت نال ہی ادب نوں انہاں نے پیسے دا رنگ ݙے ݙتا۔ صحیح۔ لیکن اے کہ ماشاءاللہ ساݙے اس دور دے شعراء، انہاں نے بہت، مطلب ہے، بہت اڳے ڳئے، بہت اڳے مطلب ادب تخلیق کیتا ہے۔ صحیح۔ نہیں، مطلب کہ تساں آہدے پئے ہو کہ ادب کوں پیسے دا رنگ ݙے ݙتا ڳیا، ادب کوں خود ساختگی دا رنگ ݙے ݙتا ڳیا۔ بالکل، بالکل۔ اے تساں کیا سمجھدے ہو کہ اڄ دے دور وچ ادب وچ بے ادبی دا ہک عنصر پایا ویندا پیا؟ بالکل پایا ویندا پیا، کیونکہ اڄ دے دور ہے نا، سب توں جیڑھی ساݙی عوام ہے نا، انہاں نوں اسی او رنگ ݙتا ہے کہ او جیڑھی اصل چیز ہے نا، اصل شاعری ہے۔ استاد محترم دا شعر پھر مینوں یاد آ ڳیا۔ جی۔ بیدل لباسِ زیست بڑا دیدہ زیب تھا۔ ہائے ہائے ہائے۔ بیدل لباسِ زیست بڑا دیدہ زیب تھا، اور ہم نے اس لباس کو الٹا پہنا۔ کیا بات۔ یعنی شاعری اے نہیں جیڑھی شاعری ساݙی کیسٹ وچ آ رہی ہے، جیڑھی ساݙی مطلب اسی عوام نوں ݙے رہے ہیں۔ اسی بجائے عوام دی اصلاح دے، یقین ڄاݨو کہ اسی او ݙوئے پاسے ٹور ݙتا۔ اور عوام وی اس تے تل ڳئی ہے، کیونکہ ساݙا او میڈیا جیڑھے ساݙے مطلب جیڑھا گانا آ رہیا ہے یا جیڑھی ساݙی شاعری آ رہی ہے، یعنی او لوگ اصل چیز نوں گھٹ پسند کریندے۔ مشاعرے میں ویکھیا، ہک تاں میں ساری زندگی جتنے مشاعرے پڑھے، میں اے داد والے پاسے ڳیا، میں اپݨے ضمیر نوں مطمئن کیتا۔ مشاعرے میں جو سݨایا، اپݨے ضمیر نوں مطمئن کر کے سݨایا۔ Very good, very good. داد نوں میں نہیں ویکھیا، نہ داد دی سانوں چاہ ہے۔ فقیراں نوں داداں دیاں کیا ہے جی، فقیر نوں ایوارڈاں دیاں کیا ہے چاہیے۔ بے شک، او ڳالھ ایویں ہے کہ پروین شاکر مرحومہ دا وی ہک شعر ہے کہ ویسے تو کچھ نہیں ہوتا یہ حالِ دل سنانے سے۔ واہ۔ ویسے تو کچھ نہیں ہوتا یہ حالِ دل سنانے سے، تکلیف تو تب ہوتی ہے جب یہ لوگ واہ واہ کرتے ہیں۔ تو مطلب کہ لوگ اپݨے حالِ دل سݨیندن، روح دا حوال سݨیندن۔ جی، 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 جی۔ اڳوں مطلب کہ رسپانس ملدے واہ واہ دی شکل وچ۔ جی، جی، جی۔ مطلب لوگاں وچ سمجھݨ دی صلاحیت وی کوئی نہیں۔ جی، جی، جی۔ تے لوگاں نے واہ واہ کوں ہی اپݨی شہرت سمجھ گھدا ہے، لوگاں نے واہ واہ کوں ہی اپݨی زندگی دا سفر سمجھ گھدا ہے۔ بالکل، بالکل، بالکل۔ تے ساکوں اے ݙسیسو کہ سرائیکی ادب دے وچ کیڑھی کیڑھی صنف تے عبور حاصل ہے تہاکوں لکھݨ دا؟ میں او اے تاں نہیں آکھ سڳدا، مینوں عبور حاصل ہے۔ مرشد، اے عبور حاصل بڑا اوکھا۔ اوکے، بے شک۔ اے سوال تاں میں تینوں اے ݙساں کہ عبور حاصل ہے، عبور تاں مینوں کوئی نہیں۔ نہیں سر، او ساݙا ہک جذبہ ہے، ساݙا ہک تجزیہ، تبصرہ ہے۔ میری سݨ بیٹے، میری سݨ، تساں بیٹھے نا۔ میں کوشش کیتی ہر صنف وچ، حمد، نعت، ماشاءاللہ۔ گیت، غزل، نظم، قصیدہ، صحیح۔ اس بعد جناب والا مرثیہ، اس بعد اپݨا سلام۔ یعنی جتنی ساݙی صنف ہے شاعری دی، میں ہر تے اپلائی کیتا ہے۔ او ݙنگے پھنگے لفظ جیویں مینوں آئن نا، الحمدللہ، اے مینوں نہیں پتا، اے مالک نے میں تے ہک مہربانی کر ݙتی، او میں لکھ لئی نا، جے میں اگر نیت کراں تے اے چیز میں لکھݨی ہے، اردو ہے، سرائیکی ہے یا جیڑھی مطلب پنجابی ہے، تین ساݙی زبان۔ او اللہ تعالیٰ دی مہربانی ہوندی بھئی مینوں او ݙنگے پھنگے لفظ میں لکھ گھدن۔ ریاض بھائی، شاعر دا ہک اپݨا حوالہ ہوندے، شاعر کوں پسندیدہ، اپݨی شاعر دی پسندیدہ جیڑھی صنف ہوندی ہے، جی، جی۔ جس تے اس نوں لکھݨ تے بڑی خوشی محسوس ہوندی ہے اور جذبے نال او شاعر لکھدا ہے، او صنف تے زیادہ فوکس رکھدا ہے۔ جی، جی، جی۔ تساں سرائیکی صنفاں دے وچ کیڑھی صنف تے زیادہ فوکس رکھے؟ غزل، ݙوہڑا، نظم، مسدس؟ اصل نا جی، میں جیڑھا نا دلی قرار تے دلی سکون ملیا، او مینوں حمد تے نعت تے ملیا۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ یعنی اے ݙو صنفاں جیڑھے نا، اے دلی اپݨے وجود دے سکون دا باعث۔ اس توں آ کے جی غزل ہے، غزل ایک پسندیدہ صنف ہے، جس وچ اپݨے مطلب ہے، اے نا دور دے سفر کر کے تے او، یعنی ہک شعر ایک سمندر بند ہو جاندا ہے۔ صحیح، صحیح۔ کجھ سݨواوݨا چاہسو ساݙے ناظرین کوں اپݨا کوئی پسندیدہ نعتیہ کلام؟ جو تساں مینوں حکم کرسو، جیسا مینوں توں آکھسو۔ اپݨی پسندیدہ کوئی نعت سݨاؤ، جیڑھی تہاکوں ڈھیر پسند ہووے، جتھے تساں مطمئن ہووو کہ اے نعت نے میکوں زیادہ قرار تے سکون عطا کیتا۔ اصل نا، اے نعت جو وی ہے نا، جی۔ نعت تے او تے اللہ تے اللہ دے حبیب تے اللہ دے حبیب دے شان ذکر، بے شک، سبحان اللہ۔ بھلا او ݙو چار شعر جناب دی نظر کرساں۔ بے شک۔ کہ حقیقت تے پردہ میں پاواں تاں کافر۔ واہ۔ حقیقت تے پردہ میں پاواں تاں کافر، محمد دی عظمت چھپاواں تاں کافر۔ سبحان اللہ۔ حقیقت تے پردہ میں پاواں تاں کافر، محمد دی عظمت چھپاواں تاں کافر، ارم میں تاں امتی ہاں سوہݨے نبی دا، کسے ہور در تے میں جاواں تاں جاواں تاں کافر، کسے ہور در تے میں جاواں تاں کافر۔ جی۔ کملی والے دے صدقے جہاں بݨ ڳیا۔ واہ۔ کملی والے دے صدقے جہاں بݨ ڳیا، اے زمین بݨ ڳئی، آسمان بݨ ڳیا۔ بݨیا عرش معلیٰ تے لوح و قلم۔ ݙو جہاناں دا سائیں مہربان بݨ ڳیا۔ مہربان بݨ ڳیا۔ رب دا محبوب، رب دی عطا ویکھ لو۔ سارے نبیاں توں شاہ زمان بݨ ڳیا۔ بے شک، بے شک۔ آپ ٻولے حدیث مبارک بݨی۔ سبحان اللہ۔ اللہ ڳل بات کیتی قرآن بݨ ڳیا۔ کیا بات۔ شان کیا کیا محبوب خدا دی ݙساں۔ ذرے ذرے تے رحمت دی چھاں بݨ ڳیا۔ سبحان اللہ۔ اللہ کیتا کرم صدقے محبوب دے۔ ریاض ارم سوہݨے دا نعت خواں بݨ ڳیا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ واللیل دی قسم خدا چیندا۔ واللیل دی قسم خدا چیندا، تیݙی شان توں صدقے جاواں۔ آہا۔ واللیل دی قسم خدا چیندا، تیݙی شان توں صدقے جاواں۔ ݙسے حق دا راہ ایں دنیا کوں قرآن توں صدقے جاواں۔ سبحان اللہ۔ اسلام دا رہبر، تیݙے ہک ہک میں فرمان توں صدقے جاواں۔ کیوں نہ ریاض ارم میں عرشاں دے مہمان توں صدقے جاواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایک سوال ہے، محمد بشر ہے کہ نور؟ کیا بات ہے۔ سوال ہے محمد بشر ہے کہ نور ہے؟ جواب ہے محمد خدا دا ظہور۔ ظہور ہے، سبحان اللہ۔ سوال ہے محمد بشر ہے کہ نور ہے؟ جواب ہے محمد خدا دا ظہور ہے۔ سوال ہے محمد دا کتنا جمال ہے؟ آہا۔ سوال ہے محمد دا کتنا جمال ہے؟ جواب ہے محمد بے مثل و مثال ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوال ہے محمد دا کتنا جمال ہے؟ جواب ہے محمد بے مثل و مثال ہے۔ سوال ہے کتھوں تائیں محمد دی شاہی؟ آہا۔ سوال ہے کتھوں تائیں محمد دی شاہی؟ جواب ہے جتھوں تائیں خدا دی خدائی۔ خدائی، سبحان اللہ۔ سوال ہے کتھوں تائیں محمد دی شاہی؟ جواب ہے جتھوں تائیں خدا دی خدائی۔ سوال ہے محمد دا آوے جے نام ہے۔ واہ۔ سوال ہے محمد دا آوے جے نام ہے۔ جواب ہے چا بھیجوں درود و سلام ہے۔ کیا بات ہے، واہ۔ سوال ہے محمد منگی کیا دعا ہے؟ آہا۔ سوال ہے محمد منگی کیا دعا ہے؟ جواب ہے توں امت نوں بخشیں خدا ہے۔ کیا بات ہے۔ سوال ہے ارم دا اے فن کیوں جواں ہے؟ آہا۔ سوال ہے ارم دا اے فن کیوں جواں ہے؟ جواب ہے نبی دا ارم نعت خواں ہے۔ کیا بات ہے۔ سوال ہے، سبحان اللہ۔ سوال ہے ارم دا اے فن کیوں جواں ہے؟ جواب ہے نبی دا ارم نعت خواں ہے۔ کیا بات۔ سوال ہے محمد بشر ہے کہ نور ہے؟ کیا بات۔ جواب ہے محمد خدا دا ظہور۔ ظہور ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہت ہی خوبصورت کلام ریاض حسین ارم صاحب پیش کیتا۔ ریاض حسین ارم صاحب کنے آخر تے ہک خوبصورت غزل سݨنے ہیں۔ ساݙے ناظرین کوں خوبصورت غزل سݨیسو۔ او جی کہ عجیب قسمت دے لیکھ ویکھے۔ عجیب قسمت دے لیکھ ویکھے۔ عجیب قسمت دے لیکھ ویکھے، کباب وانگوں تلی ڳیوسے۔ ہائے ہائے، واہ۔ عجیب قسمت دے لیکھ ویکھے، کباب وانگوں تلی ڳیوسے۔ ہے پیار کیتا نہ راس آیا تے صدمے الٹا ڈھہی ڳیوسے۔ کیا بات۔ بہار نہ وت پرت کے ݙٹھا، نہ کلیاں کھڑ کے گلاب ہوئیاں۔ آہا۔ بہار نہ وت پرت کے ݙٹھا، نہ کلیاں کھڑ کے گلاب ہوئیاں۔ ایہو جیا پر قضا دا وڄیا، جہاں دے پیر اچ مدھی ڳیوسے۔ ہائے ہائے۔ کݙاں نہ الفت دے جام پیتے، کݙاں نہ خوشیاں دی سیج ماݨی۔ آہا۔ او سڄݨو ظالم زمانے اتے ݙکھاں دے اندر ولی ڳیوسے۔ کیا بات ہے یار۔ وجود میرا قسم خدا دی۔ واہ۔ وجود میرا قسم خدا دی، جدائی دی تلخی ہے ساڑ سٹیا۔ ہائے۔ وجود میرا قسم خدا دی، جدائی دی تلخی ہے ساڑ سٹیا۔ او لوکو عرشاں دے واسو ہو کے زمیناں اتے سٹی ڳیوسے۔ کیا بات ہے جی، کیا بات۔ ہکے رب دی پیدائش ہاسے۔ ہائے۔ ہکے رب دی پیدائش ہاسے۔ واہ واہ۔ قرآن ہک ہا تے دین ہک۔ بے شک، بے شک۔ ہکے رب دی پیدائش ہاسے۔ قرآن ہک ہا۔ قرآن ہک ہا تے دین ہک ہا۔ مسلماں ہو کے جہان اتے تے فرقیاں وچ ونڈی ڳئے۔ ہائے۔ خدا گواہ ہے غریب خانے، مزاج پرسی نوں کوئی نہ آیا۔ کیا بات ہے۔ خدا گواہ ہے غریب خانے، مزاج پرسی نوں کوئی نہ آیا۔ اے ݙور سانول دے پیار والی پتنگ دے نالوں کٹیج ڳیوسے۔ ہائے ہائے۔ اے ݙور سانول دے پیار والی پتنگ دے نالوں کٹی ڳیوسے۔ بیمار دی اے کدے نہ کیتی، کسے وی آ کے تیمار داری۔ کیا بات ہے، واہ۔ بیمار دی اے کدے نہ کیتی، کسے وی آ کے تیمار داری۔ بیمار دی اے کدے نہ کیتی، کسے وی آ کے تیمار داری۔ کسے دی موٹی تے ظالم اکھ دا نشانہ بݨ کے چٹی ڳیا۔ چٹی ڳیوسے، واہ واہ۔ کسے دی موٹی تے ظالم اکھ دا نشانہ بݨ کے چٹی ڳیوسے۔ ہے انج مقدر دی کھیݙ پرتی۔ ہائے۔ ہے انج مقدر دی کھیݙ پرتی، سکون مکیا قرار کوئی نہیں۔ آہا۔ ہے انج مقدر دی کھیݙ پرتی، سکون مکیا قرار کوئی نہیں۔ غضب دے بھانویں اݙار ہاسے، اناڑی کولوں مری ڳیوسے۔ مری ڳیوسے، ہائے۔ غضب دے بھانویں اݙار ہاسے، اناڑی کولوں مری ڳیوسے۔ ارم جفاواں دے تیر جھل کے، اڄے وی جیوݨ دی خواہش ہے پئی۔ تے کھوٹے پیسے دے وانگوں ساکنے سڄݨ دے ہتھوں کھڑی ڳیوسے۔ واہ۔ عجیب قسمت دے لیکھ ویکھے، کباب وانگوں تلی ڳیوسے۔ واہ۔ تے پیار کیتا نہ راس آیا تے صدمے الٹا ݙئی ڳیوسے۔ ہائے ہائے، خوبصورت کلام پیش کیتا ریاض حسین ارم صاحب نے۔ اللہ پاک انہاں دا آخری دے وچ جی، مرشد، بسم اللہ، بسم اللہ۔ میسج ݙیساں۔ جی، جی، میسج۔ او معذرت نال تہاݙی۔ مرشد۔ او کہ بغیر مقصد نہ سڄݨو لڑیے۔ آہا۔ بغیر مقصد نہ سڄݨو لڑیے، نہ شکوے ٻہہ کے کسے دے کریے۔ آہا۔ تفرقہ بازی توں کنی کر کے خدا دی رسی نوں گھٹ کے پھڑیے۔ آہا۔ تلقین کرینداں تساں ہم وطناں نوں، ناجائز نہ لاؤ جھیڑے۔ آہا۔ نہ رکھو فرق قومیت دے، اخلاق دے ٻݙدن ٻیڑے۔ ٻیڑے، واہ۔ ہمسائے ہوندن ماں ڄائے، ݙتے پاک رسول سنیہڑے۔ آہا۔ آوے حرف انسان تے ریاض ارم، ساݙے جڳ تے جیوݨ کیڑھے۔ کیڑھے، کیا بات ہے۔ خوبصورت میسج نال، خوبصورت میسج ریاض ارم سئیں نے سارے ناظرین کوں ݙتا، خوبصورت کلام پیش کیتا۔ اللہ پاک انہاں دا سایہ سرائیکی ادب تے، سرائیکی شعراء کرام تے قائم رکھے۔ اللہ پاک انہاں کوں دیرگاہ سلامت رکھے۔ اور ٻہوں خوشی تھئی ہے اڄ ریاض حسین ارم استاد الشعراء دا مقام رکھدن، انہاں نال ملاقات تھئی، انہاں دی زیارت نصیب تھئی تے خوبصورت چس چاوݨا من بھاوݨا کلام انہاں کنے سݨیا۔ اپݨا خیال رکھسو، اپݨے پاکستان دا خیال رکھسو، اپݨے میزبان نذر فیض بودلہ تے مہمان ریاض حسین ارم کوں ݙیسو اجازت۔